السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أركسوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلم ويكفوا أيديهم فخذوهم واقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بیل و براتاں، مہربان و غمواریں مات و گہار و چک و اولاداں، قرآن کریم امت ءَ را گوں انسانانی فکری چاگرداں دود و قانون دئیگ ءَ۔ دنیا ءَ وتی کلوہ و پیغام ءَ پیش بکن۔ شمئے کلوہ و پیغام پہ دنیا و اہل دنیا ءَ شمئے نہ ایں، شما قاصد ئے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قاصد شما ئے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ اللہ ءِ طرف ءَ قاصد ایں و شما آئی کلوہ و پیغام ءِ دیما بروک۔ و اے کلوہ و پیغامانی سر کنگ ءِ خاطرا شمارا ہر پیمیں جاور و حالتانی دیما اوشتگی۔ جنگ ءِ جاہ ءَ جنگ، امن ءِ جاہ ءَ امن، دیما کنزگ ءِ جاہ ءَ دیما کنزگ، پشتا کنزگ ءِ جاہ ءَ پشتا کنزگ۔ شمارا دگہ کار نیست، شمئے کار ہمے بیرک ءِ برز دارگ ایں، اسلام ءِ بیرک ءِ برز دارگ۔ و چونایا معلوم ایں کہ لا اکراہ فی الدین، دین ءِ تہا آیگ ءَ زوری، زرابی، زبردستی نے۔ ہر کہ اسلام ءَ زان، و ہر کس کفر ءَ ہم زان۔ گپ ادا کیت و اوشتیت کہ گوں اسلام ءَ کئے جنگ ءَ ایں۔ اگر کسے اسلام ءَ قبول نہ کنت، مسلمان نہ بیت، بلے اسلام ءِ قانون ءَ منی، حکومت ءَ منی، اسلام ءِ بادشاہی ءَ منی، شراب نہ وا، دزی نہ کن، خون ناحق نہ کن، ایش اسلام ءِ قانون ءِ منگ۔ اے تمامیں کاران کن و اشی بدل ءَ حکومت ءَ را یک باجے و ٹیکسے داں۔ اے یکے شمارا گوں اشی کارا کار نے، بلے دگہ یکے ہنچینے کہ ظاہرا مسلمان ایں، تہا کافر ایں۔ ظاہرا کافر ایں، شمئے گورا کہ کیت وتی رنگ و ڈنگا بدل کن۔ شمئے خلافا، یعنی اسلام ءِ خلافا، ہر توارے کہ بشکنت ہما گورا رو و ہر کارے کہ چہ آئی کنگ ببی، چہ آئی دستا در بی کنت۔ اے پیمینانا پہ ہل کنگی نہ۔ و ہمے درمیانا منافقانی رمب پیدا بو۔ آ منافق کہ مدینہ طیبہ ءَ اتاں۔ و آ دو تل و دو پوستیں مردم کہ جزیرہ عرب ءِ تہا اتاں، چہ آیاں چیزے مکہ مکرمہ و اطراف ءَ اتاں، ہمے علاقہ تہامہ ہم نبشتہ ایں باز کتابانی تہا تفسیرانی۔ ادے مردم اتاں لہتے، اے اہتاں و اشاں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امن و امان لوٹیت کہ یا رسول اللہ، مارا امان بدے، یعنی مئے سرا لشکر دیم مدے، مئے خلافا پہ جنگا در مئے۔ سرظاہر اے ہم اسلام قانون قبول کنگی ات کہ شمئے سرا لشکر نہ ایت۔ شما اگر مسلمان بے، شمئے مانا و مئے مانا یکے۔ شما اگر مسلمانی ءِ، اسلام ءِ، اگر شما حاکمیت قبول کنیت، شہری حق و حقوقانی تہا شمئے مانا و مئے مانا یکے۔ و چہ اشاں ہچ نہ کنیت، گڑا مئے و شمئے جنگ۔ اے اہتاں کہ مارا امن بہ۔ بلے اے وتی قوم ءِ تہا، پدا علاقہ ءِ تہا، وتی ملک ءِ تہا کہ شتن، آیان ہم گوشتش مارا امن بدے، آ کافر مارا مجنے۔ ادا نوں فرمان کن، ستجدون آخرین یریدون ان یأمنوکم ویأمنوا قومهم۔ یک دگہ رمبے شما گندے، پیسرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را حال سر بوگ۔ گندت شما لہتے انچیں مردم، شما گورا انچیں رمب کاینت کہ آیانی واہگیں کہ چہ شما امن و امان تہا ببنت و چا طرفا ہم امن و امان تہا ببنت۔ امان و امن ہبرا کنن، یک گپ۔ بلے کلما ردوا الی الفتنة ارکسوا فیہا۔ و ہر وقتے کہ چہ آیاں فتنہ تہا روگے یک کلہ و پیغامی بیے، آیاں توار کنگ بی کہ بلے بیایت کہ اسلام خلاف لشکری اڈ جوڑ کنے، ارکسوا فیہا، گڑا چماں مچ کننت و دیم پچیر کپنت ہما فتنہ تہا۔ گڑا اے چونیں امن و امان طلب کنگی؟ امن اش لوٹت کہ ما کارا تئی کار نہ داریں، بلے وقتی کہ فتنہ گورا توار کنگ بوتن، تیوگا تیوگا فتنہ اش زرت و سر تا پاداں وتر تیار و چاڑکہ اش کرت و ارکسوا فیہا، دیم پہ چیر دور دیگ بوتن۔ اشانی گڑا حکم چی؟ فرمان کہ فإن لم يعتزلوكم، اے پیمیں قوم و ٹک و راجانی مردم اگر چہ شما پہ جنگ جہت ءَ یک کر مہ بنت، یعنی وتر چہ جنگ ءَ دور مہ دارنت، ويلقوا إليكم السلم، و شمے گورا سلامتی و امن پیغام دیم مہ دینت، ويكفوا أيديهم، و چہ جنگاں وتی دستاں مہ دارنت، گڑا بس شمے دست یلہ۔ گڑا شمے دست اے پیم یلہ کہ أولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا۔ گڑا شما اے پیمیں مردمانا ہر کجا کہ دیست، ہمودا بگرت و بندت و بجنت و ختمش کنت۔ چیا کہ ہمے پیمیں مردمان کہ اللہ رب العزت ءَ شمارا اشانی گرگ و بندگ و جنگ و ختم کنگے دلیل و حجتی داتا۔ ہمے مردمان کہ شمے گورا اہتا و اسلامش ظاہر کرتا۔ ہمے مردمان کہ وتی قوم تہا کہ شتگاں وتی کفرش ظاہر کرتا۔ و ہمے مردمان کہ وقتی شمے خلاف ءَ، اسلام خلاف ءَ پہ جنگ ءَ توار بر جنگ بوتگاں، گڑا سرا تاں پاداں یکیں دمان ءَ وتر آیانی دیما دورش دات، ہمراہ بوتگاں گوں اسلام خلاف لشکر ءَ۔ ہر کجا کہ دیستنتش بجنتش۔ أولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا۔ امن و جنگ ءِ یک جاورے و حالتے۔ امن دپی ہبرے نہ۔ امن یک چاگردے کہ اڈ کنگ و جوڑ کنگ۔ آ راج و قوماں کہ دپ و زبان امن امن کنن تو حقیقت ءَ مسلمانانی و اسلام ءِ خلاف ءَ روچے یک قانونے، روچے یک دودے، یک رہبندے جوڑ کنن تو دیما کار، اے ہمے قوم ءِ مردم کہ اشان اگر شمئے دسترسی شمئے چاگرد ءِ تہا ئیگا، شمئے دسترس ءَ فخذوہ، بگر۔ و اگر چہ شمئے چاگرد ءَ در، ہمساہگیں قوم، حکومتی دیگر، و اعدوا لهم، یکی کہ پہ آیانی مقابلہ خاطر وتا تیار کن، جانی، مالی، جنگی، ہر پیم وتا تیار کن۔ اے یک، و تا وقتی کہ جنگ ءِ نوبت نیاہتا و دیم پہ دیم نبوتگت، خذوا حذرکم، شر ہوشیار ببیت، بزانت کہ آ چے کنگا و وتی نزوریاں آیانا پیش مدارے۔ نزور مبے، مسلمان ءَ نزوری چہ کجا؟ یعنی وتی رازاں آیانا مدے، وتی طاقت آیانا پیش بدارے۔ آ ہم بزاننت کہ شمئے گورا زور و طاقت ہست۔ اے قانون انت چاگردی تہا کہ اودا اسلام و کفر دوئینانی حالت اور جاور ہست۔ گڑا مسلمان ہمے پیم تیار و چاڑکہ بہ بی تاکہ کافر اے اندازہ مجنت کہ یک کجلی گوشت و پیگیں کہ منی زوران و کبابی کنان و ایری باران۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.